2 سال بگذشته. فرعون خوابی بیده که رودخانه نیل کنار به پاییسه. هراسان از خواب ویریشت فریاد کنان خو خادمان دخده فوری بشید تمام جادوگران و پیشگویان مصر باوریده. وقتی اوشن باور دیدی فرعون هر چی که خواب بیده بو اوشن ره تعریف بگوده. سرور هیچ کس نتونه شیوه خواب عجیب و غریب تعبیر بکنه. رئیس ساقیان که اوی عیسی بو یوسف و خودش تعبیر خواب به یاد باورده. فرعون بگفته سرور اگر شماره بیاد با روزی که از شیمی غلامان خشمگین بید مره رئیس نانوایان امره زندان قصر درون زندانی بکودید. اما هر 2 نفر ایشه هر کس خوره خوابی بیده که هر کدام از او خوابان خوره تعبیر داشتی. اوی امی امره جوانی عبرانی زندانی بو که اما هر چی خواب بیده بیم اونه رو تعریف بکودیم. اونم امی خواب امیر تعبیر بکوده هوتویی که اون امی خواب تعبیر بکوده بو هوتوی هم ببسته. من وگردست میکار سر رئیس نانوایان دار بزیدی. نگهبانان بیشید و جوان از زندان باوریده. اوشن بوشویدی یوسف از زندان بیرون باوردید. اون خود سر صورت بترشته و بوشسته. خود لباسان عوض گوده اونو باوردیدی به حضور فرعون. تو یوسفی؟ بله سرور. خوابی بیدم که هیچ کس نتنه اونه مره تعبیر بکنه، ولی بیشنوستم که تو هر خوابی تنی تعبیر بکنی. سرور من نتنم، ولی خداوند تی خوابره تعبیر خیری داره. خواب بیدم که رودخانه نیل کنار به پاییسم. ای دفعه 7 گاو و چاق و چله از رودخانه نیل میان بیرون بموید که سبززار درون علف چرستندی بید. اوشن دنبال سر 7 گاو دیگرم که بدشکل و لاغر و استخوانی بید بیرون بمویدی. من تمام سرزمین مصر درون او جور گاو بدشکل نیده بو. اگاوان لاغر و بدشکل او گاوان چاق و چله که اول بیرون بموید خوریدی. هرچی بیشتر اوشن خور دیدی بازم هوتو لاغر و بدشکل بید که از خواب بیریشتم. هوتو که خواب دهندو بوم بیدم 7 خوشه گندم پرمغز خوب ایت ساغر و بجر بمویدی. ای دفعه 7 خوشه خشک و پوچ و بوسخته از باد گرم اوشن دنبال سر بجر بمویدی. او خوشیان پوچ 7 خوشه خوب فورستیدی. منم اخوانه جادوگرانه بگفتم ولی هیچ کس نبو کی اشن مره تعبیر بکنه. سرور شمه هر 2 خواب ایچی گیدی. خداوند شمه را از اون چی که سرزمین مصر درون پیشامون داره با خبره کده. 7 گاو خوب نشانه 7 ساله. 7 خوشه خوب گندم هم نشانه 7 ساله. هر 2 خواب ایچی گیدی. 7 گاو لاغر و بدشکلی که اوشن دیگر دنبال بیرون بمویدی نشانه 7 سالی دی. 7 خوشه بزرگتر از باد و گرم و پوچ نشانه 7 سال قحطیه. و تو که سرور شما را بگفتم خدا هر چیه که اراده بکوده انجام بده فرعون را آشکار کده. 7 سالی که امون داره سرزمین مصر درون 7 سال فراوانیه، ولی اون دنبال سر 7 سال قحطیه که 7 سال فراوانی از سرزمین فراموشه به و قحطی از سرزمین درون بیداد کنه. قحطی خیلی سخت به هنه وستی ده هیچ کس سالان فراوانیه به یاد نبره. چون که شما دوباره اخواب بیده ایدی نشانه اینه که قحطی اراده خداونده و به زودی اونه به انجام رسنه. سرور حسده وقتشه که فرعون ایت مرد دانا و عاقل دنبال بگرده که اون تمام سرزمین مصر سرپرستی بکنه. فرعون و از سرزمین ر ناظران انتخاب بکنه که 7 سال فراوانی میان 1/5 محصول مصر انبار بکنید. 7 سال فراوانی میان اوشن و تمام گندم و حبوبات و خورد و خوراک مردم مصر انباران میان انبار رو نگهبانی بکنید. هم محصولات و خوراکیان و سرزمین مصر میان ذخیره ببه که 7 سال قحطی درون مردم مصر خورد و خوراک بدارید که اتویی از سرزمین قحطی وستی نابود نبه. وقتی فرعون و اون تمام خادمان یوسف هروان بشنوسیدی پسند بگودیدی ما تو مپوده بوسیدی. هسه امان کوی تنی مجور آدم پیدا بکنیم که روح الهی بداره. یوسف هسه که خدا تره ازه پیش آمد و بلایی که امی سر امان داره آگاه بکوده هیچ کس دیگری نیدم که تره منستان حکیم و عاقل ببه.
تره همه کاره می دربار کنم، تمام مردمم بیدی به فرمان تو. منم می تخت و تاج بستی پادشاه منم، تو بی عزیز مصر. و فرعون خو انگشتری مهری بیرون باورده تاوده یوسف دست. ایتا شنل درباریم یوسف فده کی دو کنه. ایتا زنجیر طلایی درباریم تاوده اونه گردن. و اونه سوار ایتا عرابی سلطنتی بکوده جلو دارنم فریاد کدیدی زانو بزنید زانو بزنید. اتوی یوسف وزیر دربار سرزمین مصر ببسته. و یوسف اسنات امره کی دختر کاهن قوم اون بود عروسی بود. یوسف فرمان بده محصولات سراسر مصر به انباران شهران باورید و هر شهر محصول هو شهر میان انبار بکنید. به فرمان یوسف محصولاتی که دریا کنار فروشمنستن فراوان بید انبار بکدیدی که کسی ده نتنستی اوشنه بیشمره. و پیش از اون که سال قحطی فرسه یوسف زن یوسف را 2 پسر به دنیا باورده. یوسف خو اولی زاکم منسی یعنی فراموشی نام بنه و بگفته از زاک بو دنیا امون امره خداوند تمام رنج و درد دوری از می پیر خانه و می فامیل از میاد ببرده. خود دومی پسر افرایم نام بنه یعنی پربار و بگفته اب پسر بو دنیا امون امره خداوند پرجلال از سرزمین رنج درون مرا برکت بده. 7 سال فراوانی مصر درون با آخر برسه هوتو که یوسف پیشگویی بگوده بود. 7 سال قحطی فرسه تمام سرزمینان دیگر میانم قحطی بامو ولی سرزمین مصر درون خوراکی انباران درون پوراپور نه بود. وقتی تمام مردم مصر آزوغه که خانه درون انبار بکوتی بید با آخر برسه بی خورد و خوراک به من استدی شایدی فرعون ورجه پادشاه سرور فرعون اما یه خود خوراکی نریم که بخوریم اما از اسمش نجات بده که نمیریم پادشاه سرور فرعون بیشید یوسف برجه هر چی که اون شمرگه هو کارا بکنید. وقتی که سراسر مصر قحطی دگفته یوسف فرمان دیه انباران وکنید گندمان مصریان بفروشید. پیل قحطی بود و تا سرزمین کنعان که یوسف فامیلان اوی زندگی گودیدی فرسه بود. مردم تمام سرزمینان دیگرم شویدی مصر یوسف ورجه که بتنید خوراک و گندم بینید. وقتی یعقوب قحطی بیده و بشنوستی که سرزمین مصر میان گندم به فراوانی پیدا به خوب پسرانه بگفته چرا ایا بپای سایدی ایتا اویتا یا نگاه کدن دریدی بشنوستم که مصر درون گندم فراوانه بیشه دوی گندم بهینید ببرید که از بی خوراکی نمیریم ولی بنیامین هشمی امره نبرید ترسم بلای اون سبایی. پس یوسف 10 بررن را دکفتیدی بشید مصر که گندم بینید. ولی یعقوب بنیامینه که یوسف برر تنیبو اوشن امره اوسین نگوده چون که ترسه اون سرم بلایی بایی. یعقوب و پسرانم جزو اوشنی بید که خرید گندم و بسی شواندی بید مصر. و یوسف حاکم مصر بود و هر کسی که اموی مصر گندم بهینه شوی یوسف ورجه. پس وقتی اونو بررنم فرسیدی خوشیدی یوسف ورجه با احترام زانو بزیدی و خوشن سر بجیر باوردیدی. حتی که یوسف خوب بررنم بیده خوشن بشناخته ولی وانمود بگودی که خوشن نشنسه. هنوستی خوشن امره ایتا مترجم امره حرف زی. شما ده از کویا بامویدی؟ از سرزمین کنعان بامویم که گندم و خوراک بهینیم. و یوسف او خوابیه که درباری اوشن بیده بود به یاد باورده. نکنه شما جاسوسی دی؟ بامویدی بیدینید امی سرزمین از کسم بیدفاعه؟ نه سرور، تی غلامانیم بامویم خوراکی بهینیم. امان همتن این فرزاکیم. تی غلامانیم جاسوسی وستی نماییم بلکه امان
همتن مردان شریف نه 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 باور نکنم شما جاسوسیدی. سرور باور بکنید امان تی غلامان 12 تا براریم ایتا پیر پسریم که سرزمین کنعان میان زندگی کنیمی. امی کجی برارم امی پیر ورجه ایسه ایتا از امی برارانم گمگو رو نه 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 هنه که شما را بگفتم شما جاسوسیدی. پس شما را اتوی امتحان کنم. به جان فرعون قسم خورم که اگر شمی کوچه براره ایا نورید و نلم از مس بشید این نفر از خودتان میان اوسه کنید بشه شمی کوچه براره ببره ایا و شان دیگر هم ایا زندان درون ایسیدی تا بفهمم که حقیقت گفتن دریدی یا نه. اگر هر چی که بگفتیدی حقیقت نداره به جان فرعون قسم خورم که جاسوسیدی. پس یوسف اوشن 3 روز زندانی بکوده. روز سوم اوشن دخده بگفته هر چی شما رگم انجام بدید که زنده بمانید، چون که من آدم خدا ترس ایسم. پس اگر شما مردان درستکاری ایسیدی این نفر از شمی براران زندان درون بمانه و شان دیگرم گندمان بار بزنید ببرید شمی فامیلا رو که بی خوراک نمانید، ولی شمی کوچه براره و ببرید ایم میورجه تا بفهمم شمی حرفان درسته که نمیرید. هرچی امی سرور فرمان بده انجام دهیمی. اوشن خودشان زبان امره همدیگه بگفتیدی بیده دیگه چی بلایی همه سربامو امی کجه برار امره بدی بکودیم چرا که اون خود جان وسی امره التماس کودی امونم اون پریشانی بیده ایم ولی امی چشم گوش دوستیم. اصلا خدا اتوی امره گرفتار کده. روبین تو چیگی؟ البته من شما را بگفتم که بلای اونو سر نورید ولی شما میعرفانه گوش نکودیدی. حسن اونو خون دگفت امی گردن و جواب پس بدیم. یوسف اوشن حرفان فهمستی ولی اوشن ننسیدی که یوسف اوشن حرفان فهمه چون که مترجم و ییسا بود. یوسف خوروی وگردنه و از اوشن ورجه بشو بیرون گریه بگوده. وقتی دوباره وگردسته بامو اوشن امره حرف بزه و فرمان بده شمعون اوشن چشم جلو بگیرید دودید. بشید اوشان خورجینان گندم امره پورا کنید طوری که هیچ کس نفهمه. هر کس کیسه درونم هونه سکه نقره خرید گندم بنید. خوراک سفرم اوشان نفدید. هتو که یوسف فرمان بده بو خدمتکاران انجام دیدی. اوشنم گندمان بارا خوشن اولاغان کنیدی راد کفیدی. غروب دم که استراحتگاه یعنی سوید که غذا بخورید بخوسی تا هوا روشنه به این فرز بررن شکی خو اولاغا خوراک بده. خو خورجینه کی وکنه وای انده چیسه میپول نقره که گندم هنره فدبوم میکیسه درون داره انه چی کنه؟ چی بگفتی؟ چطور تی کیسه میان داره؟ بیدینم باید بیدینی چی کاره گفتن داره؟ هرچی او گفتن داره راسته. وای نه خداوند امی امره چی کودن داری؟